سبلة بتيرو الذهبت تهوت تسلاليما في شخ اندابلت قربتا روت محازاي أي تحزني اتحكي انتي مسلكي دانيال نعخي فتوكنيرو جند حريمة بحت مقباركي نسخي كل جزي حممتي إخي دانيال دما نحممتي تسكيمو كنبر هيخلنيو ولاد كتولدلو يتخلن إخي أنا جند عيتي ولاد كولدلو يخلي شو حد نقر حسبنا أنا كوناتك خليت علني سلازي دانيال نعي أنت تمرعوة نسخي كمزة تمر نعخي كمزة تمرعوة مالتيو مخنياتو ناتكي فرق أكال علني أنا سلازي عيت حزني أنا دانيال ندما عبق أربا كن مرعو والسينينا بمبال نقرتا روت دما أزيا حزنت بزت فرارة سلام تيرسا خوينا هو لايف channel إذن تخونكم كمية أي أمنا أنا سلامي إكزابير مسكن هم تان سلام دلخو سمو لبب بزلهم سلام تكون لينا كل جيزة تمني تايو نايزي channel بيتسو تخونكم لايك إنا شير مقبار أي ترسيهم هم تيني وترو من برتاعهم أي فليني كلكم فتو نتقول اللي مبرتاع دمو عزي زمسكنكم نايزي channel حدش تخونكم دما لايكنا كم أول سابسكرايب تقول خلكم رمون نايدول ملكت منك أي ترسعوا كلكم فتو كرات خطتلتي إن لما أنتي بحدش تحسي ما تسيكم نهو أتي تحس دما عزي مهارنا مساتي كم أول محزني إذا خوانا زانتاي أحكينا زانتا زتمركسة زانتاي حزالهم متي نابقى قبلكم كسامج أرشا حاوركمني تنحو لك كليتي تراي زي خوانس عدلي أونية هيبيا روتن سبلن أب قدماي كفلي جميرا زتمهرا محازوت بيست فريند إيان سبلة بتعمي زبغتي توازايت كل سب زفتوان إيا روت جن هدئ زبالت بزح ملكع زي نبرا جن كعا ورق لبي زنبرا هيوان إيا روت نحاده دانيال زبها ودي تفتوى نبرت دانيال نروت يفتوى سلز النبرة كمرعوا قال أتولى حدا معلتي سبلة اتاصبقتي محازا بخبيد حاممت مالت نيروت محازا سبلة دكتورات كلتيو كليتا كسرح كم زي خل مالت كابطمي وصعي كم زخانة تناقروا بغلطوف كليت زهبع سب انت زي ترخيبو كتموت مخاناون عتنقيقوم تناقروا بيتسب سبلة تمرميرم جن زسمامع طفأ سبلة عبعرات موت كوينا روت محازاي كموت إيا بلت قرارة دمسي جنا أكو نشتن إيا النابلت تبكي نبرت روت محازة أدما كتموت ما كريأكي هيخألن نسخي كتموتي هيتخألن إلا ندانيال حزيا عما خرطو دانيال نسبله كليتي كهبعية نسا محازايا كتموت هيدلن بلطو دانيال كمزي بمبال الناقران روت إزي كبيد وساني أيو نعخي تأقم كيف أترالخي بلا روت جن دحان فتاري حق زني إلا والسنت متوحتي تقبرا روت حانت خليتا نسبلة هابتا سبلة داقماي تولدت تباقيا تملسة قصة عزي برها روت جن دحري متوحتي تأقم أقاتما اتي زترفة حدا خليتا بقبوس لزي سرحة روت كل جيزة زحممت قصة زحابت عينا زدخمة تقرا زرقفة كوينا ترفت دحريش دشتور حدما سبلة ملو بملو حاويا عبتي روت زهابتا كليت تحازيلا كداونتي كيرا تسلاليما تخيط نبرت روت جن أبجزا بحمامن بغانزان تماسن نبرت دانيال مالت حزيا نوروت كريئا يمتز نبرا جن قس بقس دانيال ممسا أقوارزا سراح بوزيحني يبل نبرا حدا معالتي روت ندانيال دولت له
ዳንኤል ንምንታይ ጠፊእኻ መርዓና እኮ ቀሪቡ እዩ በለቶ። ዳንኤል ብዝሓዘነ ድምፂ ሩት ክንራኸብ ኣለና በላ። ዳንኤል ናብ ገዛ ሩት ድማ መፀ፣ ግን በይኑ ኣይነበረን። ምስ ሰብለ እታ ኮሊት ዝሃበታ መሓዝኣ ኢድ ንኢድ ተታሒዞም ወፁ። ሩት ኣዝያ ሰንበደት፣ ክትኣምን እውን ኣይከኣለትን። ሰብለ ዳንኤል እንታይ እዚ በለቶም። ሰብለ በቲ ሩት ዝሃበታ ህይወት ተሰላሊማ ፍሽኽ እንዳበለት ቀረበታ። ሩት መሓዛይ ኣይትሕዘኒ፣ እቲ ሓቂ እንታይ ይመስለኪ? ዳንኤል ንዓኺ ፈትወኪ ነይሩ፣ ግን ድሕሪ መጥባሕቲ ንስኺ ኩሉ ግዜ ሕምምቲ ኢኺ። ምንም ግዜ ክትሓዊ ወይም ክትፅብቂ ኣይትኽእልን። ብትዕቢት ቀጸለት ዘረብኣ። ዳንኤል ድማ ሕምምቲ ሰበይቲ ተሰኪሙ ክነብር ኣይኽእልን እዩ። ውላድ እውን ክትወልድሉ ዓቕሚ የብልክን። ኣነ ግን ጥዒቲ እየ፣ ውላድ ክወልደሉ ይኽእል እየ። ሽዑ ሓደ ነገር ሓሰብና። ኣነኮ ናትክ ኮሊት ኣለኒ፣ ስለዚ ዳንኤል ንዓይ እንተተመርዓወ ንዓኺ ከም ዝተመርዓወ ማለት እዩ። ምክንያቱ ፍርቂ ኣካልኪ ምሳይ እዩ ዘሎ በለታ ብንዕቐት። ስለዚ ኣነን ዳንኤልን ክንመርዖ ወሲና ኢና ድማ በለት። ሩት እዝና ክትኣምን ኣይከኣለትን። ሰብለ ኣነኮ ንዓኺ ከድሕን እየ መልክዐይ ዝኸወልኩ፣ ኩሉ ነገረይ ከምዚ ኮይኑ ዝቐረየ፣ ንስኺ ግን በቲ ዝሃብኩ ጉልበት ሰብኣየይ ትሰርቂ ኢላ ሓተተታ። መላስ ግን ኣይረኸበትን። ሩት ድማ ዓዊላ ኣዕወየት። ዳንኤል ርእሱ ኣድኒኑ ይቅርታ ሩት፣ ሰብለ ዝበለቶ ሓቂ እዩ። ንስኺ ደኺምኪ ኣለኺ፣ ኣነ ድማ ክንከባኸበኪ ደኺመ እየ ኢሉ ምስ ሰብለ ወፀ። ድሕሪዚ መርዓ ዳንኤልን ሰብለን ተገበረ። ሩት ኣብ ዓራታ ኮይና እቲ ናይ መርዓ ሙዚቃ እናዳመፀት እቲ ናይ መጥባሕቲ በሰላ ኣብ ከብዳ እናረኣየት ኣምሪራ በኸየት። ሰብለ በቲ ናይ ሩት ኩሊት ጽቡቕ ሽንቲ እናሸነት በቲ ናይ ሩት መስዋእቲ ተሰላሊማ ንሕፁይ ሩት ተመርዓወቶ። ሩት ድማ ኩሊተይ ጥራይ ዘይኮነስ ዕድለይ እውን እየ ሂበያ ኢላ ብጓሂ ህይወታ ኣሕለፈት። ኣዝዩ ዘሕዝን ዛንታ እዩ። ገለ መሓዙት ከም ተመን እዮም ክሳብ ዝሞቑ ኣብ ሕቑፉኻ ይድቅሱ። ዓቕሚ ምስ ረኸቡ ግን ነቲ ዘሞቖም ሰብ ነኺሶም ይቐትሉ። ኩራት ተኸታተልተይ ልማዓንቲ ሒዘልኩም ዝቐረብኩ ዛንታ ለከ ኩሊተይ ጥራይ ዘይኮነስ ዕድለይ እውን እየ ሂበ ዝብል ዛንታ ሰብለን ሩትን ነዚ ይመስል። ብጣዕሚ ዘሕዝን ዛንታ እዩ። ዓብይ ትምህርቲ እውን ዘለዎ ንሰብ ክንድልፎ ተኻፍተዮ ክንዲዘኽበርካ ኣኽብሮ፣ ግን ማዕሮ ለኣኻል ኣብ ሓደጋ ዘውድቕላ ማዕሮ ሂወትካ ለስእን ተግባር ትጌርካሉ ንሱ እውን ፅራሕ ንግሆ ተስኻ ዝገበርካሉ ከውደቐካን ክደፍአካን ከም ዝኽእል እዩ ዘረድአካ ዝዛንታ ማለት እዩ። ኣነ ብጣዕሚ እየ ሓዚነ ክብላ ከለኹ ምንጭ ካብ ገጻት ቲክቶክ እዩ እና ብጣዕሚ እየ ሓዚነ ማለት እዩ። ኩራት ኣሕዋተይ እና ልማዓንቲ ሒዘልኩም ዘቕረብኩ ዛንታ ነዚኣ ትመስል ነይራ። እንተፈቲኹማ ወይ እውን ተጠቒማትኩም ላይክ ካብኡ ናብ ትፈትዎ ማሓዝትኩም ሸር ምግባር ኣይትረስዑ። ነትገብሩለይ ምብርታዕ ኣዝየ ዘመስግን። ብኻሊእ ትሕዝቶ ንራኸብ። ሰናይ ግዜ ሰናይ ቀናያት ኾነልኩም። ሰናይ ትምኒተ እዩ። ላይክ ሸር ኣይትረስዑ ኢኹም። ቤተሰብ ዘይኮንኩም ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ኩኑ። ብድጋሚ ሰናይ ቀናያት